ايم ڪيو ايم پاران نئين صوبي جي شوشي خلاف سينيئر صحافي مشتاق سرڪي جي اڳواڻي ۾ ڪراچي جي علائقي ابراهيم حيدري کان پريس ڪلب تائين ريلي ڪڍي وئي. ان موقعي تي خطاب ڪندي مشتاق سرڪي چيو ته ڪراچي سنڌ جي دل آهي، ڪراچي جي ورهاڱي جو سوچيندڙ غدارن جي ڪڏهن به اها سازش ڪامياب نه ٿيندي. هن چيو ته ايم ڪيو ايم هر ڀيري اهڙا شوشا ڇڏيندي رهي آهي پر جڏهن به اهڙيون سازشون ڪيون وينديون ته سنڌ جو ٻچو ٻچو انهن خلاف روڊن تي نڪري ايندو. هن چيو ته ڪراچي ۾ رهندڙ سنڌي ڪڏهن به پاڻ کي ننڌڻڪو نه سمجهن، مشتاق سرڪي چيو ته سنڌ جي غدارن کي منهن ڏيڻ لاء اسان وٽ اڄ به جوڌا ويٺا آهن. بلاول ڀٽو زرداري، پير پاڳارو، جلال محمود شاهه، اياز لطيف پليجو، صنعان قريشي، رياض چانڊيو ۽ قادر مگسي جڏهن روڊن تي آيا ته سنڌ دشمنن کي لڪڻ جي لاء جاء به نه ملندي. سياسي لباس ۾ دهشتگردا ان نئين صوبي کي وري مطالبي جي آڙ وٺي هوا ڏيڻ جي ڪوشش ڪئي آ. ان هڪ ڀيرو ٻيهر سنڌ جي دل ڪراچي کي ڌرتي کان ڌار ڪرڻ جي سازش ڪئي آ، ان هڪ ڀيرو ٻيهر سنڌين کي ٽارگيٽ بڻائي تذليل جو نشانو بڻائڻ جي سازش ڪئي آ، اسان انهن کي شٽ اپ ڪال ڏيڻ جي لاء هڪ طرف غدار آهن اڄ روڊ تي ڪراچي جي روڊن تي ٻئي طرف سنڌ جا وارث آهن. فيصلو دنيا ڪندي ته سنڌي ماڻهو ستل ناهن ۽ سنڌ جي دل ڪراچي ڪنهن جي پيء جي جاگير ناهي نه انهن جي ماء ڏاج ۾ کڻي آئي. هي سنڌ جي دل ڪراچي اسان سنڌين جي آ ۽ ڪو هن کي ٽوڙڻ جي ڳالهه ڪندو اسان پنهنجي ماء تي گار سمجهي ان جو دفاع ڪنداسين. ان موقعي تي خليل چانڊيو، طفيل ڦلپوٽو ۽ ٻين پڻ ريلي کي خطاب ڪيو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot P K.